يا رمضان سلام مرحب، شعب المسلمين رحب، منتظرين بنترهب، زادنا صيامنا ما بنلعب. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ثم ما بعد، هلكم حنك قلنا درسي طبنات دروستي بش رمضان، حنك سوى هذا اللي إن بدن دروستي تلمامي سي نفط إن للدياريو الله حكميو إيه إن لدنسيو معانك طاعة إلهي سبحانه وتعالى. درسيغينا waxaan kaga hadlaynaa in lagu sugnado toosnaanta qofkii wixii uu soo diyaariyay inuu ku toosnado oo ku sugnado waliba oo naftii aan dib u noqon. Hadii aan ka soo gudubnay ugu horeyn aan ka soo bilownay in nafta lagu barbaariyo xiisaha la kulanka Alle subhanahu wa ta'ala, waan ka soo hadalnay in xilliyada fadliga badan go'aan la qaato oo nafta go'aan la geliyo, waan ka soo hadalnay in camal loo tafaxayto oo dadka bilaa camalka a laga tago oo camal loo shaqo tago oo ciddii aan shaqaynin aad iskaga tagto saaxiibka bedesho. Waxaan ka soo hadalnay in nafta aad diyaariso oo u diyaariso cibaadada ay noqoto naf cibaadada u diyaarsan oo u heelan, islamarkaasna aan ka hadalnay nafta in lagu sabirsiiyo soonka iyo macaankiisa la tuso. Waxaan ka soo hadalnay in dikriga Ilaahay subxaanahu wa tacaala la macaansado, aan ka soo hadalnay in salaadii la macaansado, aan ka soo hadalnay in qur-aanka akhrintiisii la macaansado, aan ka soo hadalnay in ducada la badiyo oo sidii ay ku midho dhali lahayd ducadu in laga shaqeeyo. Mar haddaad intaasoo dhan aanu dariiqa aan soo marnay tobankaa dirsii sagaalkii dirsii hore haddaad soo dhistay oo saa naftaadii ugu soo tababartay oo hadda geedi socodkeedu halkaa marayo, waxaan rabaa meesha inaad ku hayso. wixii intaa ka dambeeyana insha allah waxaan geli doonaa duruustii rabadaanta, waxyaabaha la qabanayo iyo acmaasha muhiimka ah khaaska ah ee bisha rabadaan u gaarabayn qabanaynaa. Lakiin darsigeenna waxa weeyaan athabaat walistiqaama, waa in la sugnaado oo la toosnaado oo meesha aad soo gaadhay hadda aad marayso inaad nafta ku ilaaliso ku hayso, aadan dib uga noqon. Waayo in la sugnaado, ilaahay diintiisa lagu sugnaado oo jidkiisa la haysto oo daacadiisa lagu dheganaado laga digtoonaado macaasida iyo qofku inuu dib u noqdo, arrintaasi waxay daliil u tahay iimaanku inuu run yahay, waana waxyaabaha jannada ilaahay subxaana wa tacaala lagu mutaysto oo karaamada adduunka aakhira lagu helo, allana subxaana wa tacaala uu raalli kaaga noqonayo. Qofku muslimka ahi inuu dhadhamiyo macaanka iimaanku uu leeyahay, wuxuu ka helayaa naftiisa qancaysa raaxuu helaya waxyaabahaas oo cibaadadaas iyo hawsha ku raaxaysanaysa, sida aad u macaansanayso soonka, salaada u macaansanayso, qur-aan akhriska u macaansanayso, ducada u hagaajisanayso, waxaweye baa waxaa soo baxaysa qof janno adduun isagoo adduunka jooga jannadii aakhira ku jira baad noqonaysa. Alla subxaana wa tacaala qur-aanka wuxuu kuleeyahay faman sharaxa allaahu sadrahu lilislaami fahuwa calaa nuurin min rabbi, qof laabtiisa alla subxaana wa tacaala islaamnimadii u waasiciyey oo nuur rabbi ku sugan miyuu la mid yahay mid qalbigu qalalay. فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين. مركا قفكي وقف لا بتيس واسع تحوي أو نور إله كسر جنب نغنيا مركا وينو هلكا إلى عشرة وهلكا كسر كناظ سيدو كلن وقف نالوي وقف مردو عبادي حمنيه سي شركي سأل لقب صدان وقلبي سأيد دكتوها نوليا أو من كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها كذلك زين للكافرين ما كانوا يعملون. الله سبحانه وتعالى حليه مد ميد أهاي عنو نوريني وعنو إيا لني النور وضدك كل حس عنيو ميو لم يديه مد مقدير دخلت كل هاجب سنة مايا ما كان نور كاس عضو صباح ضي إن إلى شتال الدنيا وعد كل سجناتو استقامة أضلت مع ضو وعرين لجام مرمان سدوا كلا توسنانتا يدين تقول جس سجناتو وواحد ضد نمضة يقيمها كويه لي إيه تقولي ستو oo ilaahay subxana wa tacaala daacadiisa aad ku guulaysato oo nafta iyo shaydaanka iyo shahawaadka iyo waxaasoo dhan inaad ka adkaato ilaahay jannadiisana aad ku gasho. Saa daraaddeed ayaa dadka waxay mutaysteen dadka toosnaada inay malaa'igtii ilaahay subxaana wa tacaala ay la hadasho oo soo dhoweyso oo ay ka kaxayso murugada iyo dhibka ay tiraahdo, sida alla subxana wa tacaala qur-aanka uu ku leeyahay ina alladiina qaaluu rabbuna allaahu thuma istaqaamuu
تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون كوير ربي و الله كدي من كنت صنادي ملائكة كسودغيس ما سوون صحابقينا همرغونينا حبقينا او وحيدين كهوريا كبقينا همرغونينا وحد سو دافتين يا ادونك كمرغونينا وابشروا بالجنه التي كنتم توعدون جندي ليدين يوهينا كبو شاريست نحن اولياؤكم في حياه الدنيا وفي الاخره الدنيا اخره وانا حقتيدينا جنده وحا نفتين دونتاك هيليسان وحد شيغتان بد هيليسان مرتقاب الغفور الرحيم ويوحن ساسا لو اورنيا تدكي توسنادي الطريق كسقنادي حسن البصري رحمه الله عليه وحول استقاموا على امر الله الهي امر كيس كسقنادين فعملوا بطاعته واجتنبوا معصيته طاعدي سينا وعمل فشين معصيدينا ويكيرادين ويكدركن حاكا وناغسن طاعده مركه الهي سبحانه وتعالى اطيعوا هذانا اديعيد كلا كدبغيسو حسنادي حسنا كاغا دبا تكتو سلسلتنا اعماله وناغسن اي سوكا دبا سودان رمضان تي اتاغنتاي قيامك قران اخرسك دعادي الهي سبحانه وتعالى ذكر يسعد معان سنيسو نفتي اد ديارسو توبرتي عملك اد هاجسي بلا عملك اد كتكتي وامي عزيمه ادغو اد قادتي الله سبحانه وتعالى لكل انك سواد حسينيسو وحاسو دني وايمان وحكونا سن مجرا وارن ادي اد الهي سبحانه وتعالى بحيه وحشنا الهينا لو متستوي صالحين تن حولن جن قف كان جنده الدنيا غليني جنده اخره ما غلو جنده الدنيا دنا وايمانك يا عملك صالحه يا قلبك وناكسن وي marka waa in wax kasta oo ilaalin gaarinta fasaadinyada ka ilaalisa waxa khayr daraa in adoo iimaanka dhadhankiisa dhadhamiyay oo macaanka cibaadada dhadhamiyay oo dhex galay in aad dib u noqoto oo dhoobadi iyo wasaqdi macsida iyo dulmigi iyo kufriga dib inaad ugu noqoto waxyaabahaasi waa waxyaabo waxa weeye aad iyo aad khayr daraa sadaa dadii nabiga uu calayhi salaatu wasalaam uu duceysan jiray ilaahay uu ka magangeli jiray allahumma inni as'aluka ath-thabata fil amr والعزيمة على الرشد إله وحن كويدي سنيا أمرك إنا كسوك نعضو وأنا كدقاق هنون كان إنا عزيمة إيا قوان إياشو قوان إيا سوك نعضو واسا لقاربا قوان كوان سوق هذا اللي درسيقي لواد بينو كاكسو هذا اللي سر لو قوان قاتو ونفتا لو قوان قليو سوك نعشي هنا واكن مركا إنا سوك نعشو إيا قوان أيو نبيو عليه الصلاة والسلام اللو ويدي سنش الحيث كما منسي إمام أحمد يترمذي أي سوسان الهرسونان هذه النبي عليه الصلاة والسلام حكم دها هذو عمل صميم أعمال الصالحات كا هب يراته إنه شوكتيو عائشة لويدي رضي الله عنها وحلقولي رسولك عليه الصلاة والسلام هل كان يختص من الأيام شيئا ما المها وحمك كاريه لشريو عبادة قارة مسمين شي قالت لا كان عمله ديمة وأيكم يطيق ما كان رسول الله صلى الله عليه وسلم يطيق عمل كيسوح وها بيتري ديمة عمل شوكتأه دائمه كي نبا اودي كرو رسول الله اودي جري marka xayiskaasina waxa uu tilmaamaysaa Aisha suu nabi uu joogteen jiray amalka oo ugu dadaali jiray inuu ku sugnado oo wuxuu bilaabay sidiisa ugu wado xayiska bukhari iyo muslim ba warinay wuxuu nabi goodan jiray alayhi salatu wasalam aqab ahabbu al'amali ila allah ta'ala adwamaha wa in qalla a'mal alla wuxuu ugu jecel yahay ta daaimida badan haba yaraate wax yar ba haate bukhari iyo muslim ba warinay hasan al-basri wuxuu leeyahay rahmatullahi alayhi soo fasiraya wa sharaxaya أبا قوم المداومة والله ما المؤمن الذي يعمل الشهر أو الشهرين أو عاما أو عامين ضد باديين عمل كي شوكتيان مؤمنك بالإيو رابي لوضي سنة إيو لو سنة إيو وحا مشرق إيو عمل كيسو وعمل كمؤمنك وعمل شوكتاء أو أجل إيو مدملة أن موت يعد مشاعين واعبد ربك حتى يأتيك اليقين بك عمل كي إلا شوكتيو والله سقناضو الثبات يسقنان شيء للي ماد يلدوني xilligan aan ku jirnay zamankan oo zaman fitna ah oo fitnadu ay badan tahay baahi badan baa loo qabaa in diinta lagu sugnado oo nafta aad ka warhayso oo maalin walba aad xaaladeeda ogaato oo aanay dib cudurkii ugu noqon ay ku jirtay marka in aad loo socdo oo xaq lagu celiyo oo lagu waardiyeeyo baa la doonaya nabigeenu naxaliyi salaatu wasalaam wakiilaha sadidu wa qaaribu toosnaada oo dhadhawaaya sadaadkuna waxa weeye wax istiqaamadi iyo sugnaanshihi weey الإصابة في جميع الأقوال والأعمال والمقاصد وإن الحق أصيبته حق هذا لك هي حق عملك هي حق قصتك هي نيد وشيدة لو حل لها السداد وتوصنانتي أن كهل لني بركان كنت توصناته قال لنا سبحانه وتعالى
ونو توجيهنا يعني كتوس نانو أعماش عينه هينه وحنا نو قدر يا كل دبع عن قفكو ده وحبا إسكب الدليل وحبا نقصامه يو خطايا بعيو نفتو تسيدي لقمة هينكر يا دلفتي هدو وقل جلنسة لكن الله سبحانه وتعالى رحمه لي فاستقيموا إليه واستغفروا إلهي حق سأتوس نارا ودمدف ويدست وتوجيه الله سبحانه وتعالى وين تهينه يا يعني ما ضعفي كبشر كسوق عادي كبوط فلك قابنتا حيابها كم حمانية استغفار إلى الله سبحانه وتعالى كوي ديستو ودي مدافع الله سبحانه وتعالى كده البضو أرين تاس أيو كوي هليو توصنان تيما كاسي أتوسيس توصنا دا إلهنا سبحانه وتعالى دي مدافع وي ديستا بركو حربين أنو توصنانو وأنو إله سبحانه وتعالى دين تيسا كو توصنانو هي عماشاس بيشن ربضان بركي سننا سفي عنو قفا إيديسنو ودادار كلا بيش بارنو وأنو كردقنو نفتا نف إسبد الشيء وعصب وجديد وطيهوري كسو قورتي سوغنان شاه مركا لبا الرموت با كوا عاوني إن الدين تكو سوغناتو إلهي طاعة ديسة لبا الرموت ووين بادو باهانتا كو قلبي كينا دي لاليسو إيا لبا عرب كينا دي لاليسو لبا دا إلالين تود ووحا كا عاوني إن تكو توسناتو إلهي دين تيسو كو سوغناتو و صلاة دادي عبادة دادي صون كاقي عمل كاقي قرآن كاقي ورد كاقي دعاء دادي إن وحبا إسك بدلين سيدي إلاشاتو جدول كاوكو وفي عناضو وحياه كعاونية كمت وهي مرك قلبه وتوسناده حبناها كنوع دن شركة وتوسية وسلوك دقنك هي ود توسية النبي جن عليه الصلاة والسلام وكيف كلها حيث حين كوسوغان ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ولا وهي القلب حاجة حبين أما وصلت هي لبا معد هي لبا وهدي أي هجاكتو شركة أنت كل هجاكية هذا يحماه تشرك أنت كالحمانية وماشي تشرك هو جامين يسوي ألا وهي القلب قلبي وماشي للربو إن إيمانك يقينك يستطاعه إلهي سبحانه وتعالى شكر جيسا يتوصنانتي استقامتي ثبات ماشي للربين لقليوي هل كاس أي الربين لقو عبايو وقفك وقليو حكا له الربع عرب جيسا ينتوسيو لأن قلبك يعربكو سامين بيسكولي سادر هذا دوين وقل عرب جيسا ينتوسيا ووحوكو هدلي وحو ناكسن أيضا وحكا صباحية حوله النبي جن عليه الصلاة والسلام لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه قف إيمانك يسمته سيو إلى قلبه سطوسه ولا يستقيم قلبه حتى يستقيم اللسان قلبه يسمته سيو إلى عربك سطوسه بركوا حرب قلب يعرب كبا إن توسين إلى علنه عربك إلى علنه وحنا كوه علنه رياض النجاسة صباحية قلوبتنا كورهينه لصعنه oo aan isdigan baa la doonaya hada ismaha hadiso waa khatar uu qalbigu way isru kruga marka weena qalbigaaga ilaashato meelaha xunaada la tagin macaasida ka durugto waxa weeyna aad u feejignaato ya la doonay nabigeenu kaleey salaatu wasalaam waxa weeyay xadiis tabaraani soo saarayo bisnaad ay ahmed bisnaad sahih laqalb ibn aadam ashad inqilaban min alqadr ila ijtama'at ghalya qalbi ibn aadam ku oo ka isgadgadin badan yahay dheri marka uu karku dhamaado dheri karku u dhamaaday oo isla barugaya sida uu isu rogrogayo qalbiga binu aadamku isu rogrogidiisu way ka darantahay inay nabiga sallallahu alayhi wasallam marka mar hadaa ogaato in xaaladu saa tahay dawayna qalbiga ilaaliso si aadan u rogman oo dib ugu noqon xaqiiqada islaamka wa sugnashaa allahumma inna nas'aluka thabata fil amr wal azimata ala rushd inaan sugnaano toosnaano allo kuwidiisanay sugnaanshuhu xaqiiqda islaamka wey islaamka xaqiiqadiisa waxa weey iimaanun billahi wahda ilaahi wala rumayyo thumma istaqama yeen la toosnaado isfaam min abdullahi radiyallahu anhu xuleeyahay wakiilaha rasuulka ku yidhi had ii dhahda islaamka dhixdiisa hadal anan cidan ba weydiin wuxuu qul aamantu billahi thumma istaqim ilaahi ba rumayyo kadibna ku toosno marka waa toosnaan iyo sugnaan ila qof kuuntu geeriyoonay arintaas waxay dalil u tahay iimaankiisu kaamil yahay tawakkulka ee talaasaha rabbi subhanahu wa ta'ala inuu buuxo naftiisu inay xoog badan tahay markaas la amray anbiyaada ilaahay subhanahu wa ta'ala in qof ku daydo oo diinta loo dhibay oo ku adkaystay oo ku sabray oo nabigeena cali sallallahu alayhi wasallam la amray fasbir kama sabara ulul azmi min ar-rusul ulul azmi min ar-rusul sayyidinta ugu sabreen ku sabir nabigeena cali sallallahu alayhi wasallam waa qaatay oo ku sabray waa loo dhibay qofka mu'minka يا صادقة إيمانك سو دبت يهي وحكود دالة إنه سقناه خاصة حلقان عصرقان هاي بدن يهي وحيابها بدن إيدين تكاتش يدني يوحا وحفتنيني
يوحك كدينا يا سوشيال ميديا صباحي فيسبوك خلاص كان فرحة بدن كل دوان صور رضا سناب شات يضا وحاس أي أي فربتين وقف كمال ولا بلقيس وجيليو وح بدن وفتني فتني كل شيدنا يا وح بدن وحمان وكف وجانشري يقول كيس يقول يسدح يسوي مانس إنه قف في تجنادو قلبي كيس إلى عشرة عرب كيس إلى عشرة على دنيا وعبادات كان طاعات كبش رمضان نحدي ده يام بلوني الجود حشرو إن العليو سألو شوكتيو بيش وح باقي قاعد حرصنا إن سيف عن لوجة فائديستو إلى سبحانه وتعالى سكوله ولا دداله أي على دنيا أسباب تاسمرك وحرين كده دداله سدي وأخلاق لجان لها ضدك سجنادي أخلاق دودي هي أسبابتي أي كل سجنادين وحنا وجوه الرسالة صبرك فصبر كما صبر أول العزم يا رسول قفنا لما سينين وحصبر ككواس أحسن سيدو كلا وينو كده دالو إلى عليو علمك شرعك وينو حبرتو وانت برتو دين تعب بردين وعلمك ومحاضراتك وكتبتك ضحك شال الدنيا حلقاتك فريستو سيأت الشكك يشبهاتك وحصل أن سكع عين الصو والدين تلاه توصني وحق الله يوحق رسولية منا اللهين سيأت ولتي معضو يقولي بقى قفكو إنه كده يضو إنه ذاك صالحين تها طريقه دي يوددو دي إنه راعه هي الدنيا وحين كسوة قبقبين إنها حلقة شيخ اللي له ذو إمام الغزالي رحمة الله عليه وحقه شاقع عقبضه قفك الطريق سكوهر إماني كتاب منهاج العابدين في الطريق إلى جنة رب العالمين وحقه شاقع عقبضه قفك الإلهي السعرة الطريق الله هي عقبضه كوهر إماني ولدوني إنه تشبيه ورافه ومركو عقبت تشبيه وعقبت كلا خطب إماني رسوحه تلمامي إلى تضبع عقبضات وقفك سوى تهية أيو تلمامي مؤمنك عبادي سنة إلهي طريق يسكو صعود عقبتك بعد عقبة العلم وكوت المام وعلمك وجهلك علم يرانته قفك وحي كانت إنه طريق قرن واي مركات طريقة على القرن اللي قمص عنكره سي طريق كوغيفه وإنها علمك براتها ومقدق أساب وبحضه طريقة هيسو إلهي سبحانه وتعالى طريقة ذو قادسه سي كوغوك العطاته ضروريات كدينته قفك وقرن واي فهمه وحلقة مرمانك عبادتك لقربه يرميس مركو عقبة دعف وعلمي برتوح كفلا عقبات كلا إيمان السوء عقبات الدنوب تاع عقبات الله بعد مرحصو حاسوسنا يا دنوبتي يا معاصدي يا حمانتي يا وحي وقلي مركا مركو دونين وإلهي حق سأوتشي هيستو عقبات داس إيمان المسؤولون يا إلهي سأقابل أنه وصخيصان وحن ودنبي يسوى قلي عقبات دان ولقا قد بكرا وحلقا قد بكرا توبات صح ورنة وهي توبات وحي كهرسي ورن بيدومي ساعتا توبات كنتو وحي دنبي كارد عيوي كاد منسا كاد منها الكاس أي توبات دميستران وجوكتو وإلهي سبحانه وتعالى قوقاب شيء ان الله تمعض عقبتها كي سو غد بكرتا مركو عقبتها لبات كسو غد بو اي عقبتي ذنوبتا و هو سو غد بها عقبت صدحات واه عقبته كنت المام الشيخ شيخو عقبت الحوائق وحيابها حوائق دا جد غويده و دغتا وكل حينيه ويعينيا وكو ويعينيا طريقي وهي صحضه حق الله وهي واخ صدح حرمود با اوغو واوين واخا اوغو واوين حب الدنيا الدون جعيل وقف كين قلبي يسألونك حرم وحكلو كم إذا موقشة عين حب الشهرة ومكانه في الخلق إنه خلق يكدح موقضه بس وخلد قليا وخلق كره اللي قلني وإلهي كار على قلني وحكلو كم إذا وحيابها عوائق ذا كهر ما نيا إن نفتي سحمان تفريسي رغبة ذي وحي دوني سيء معاصي ذي دنوبتي الكوه كامس عقبضها صورنا كوجود بكرة مركان إنه نفت اللي هذا وأدونك كفتشيو والشهرة ذي يتعايلك اسمه جنت كسارة وحمانت أي أيام رسو ككحي ونفط تابرها للدنيا سأين كسامرني دروستي ديارنتا نفط الوجود ديارني ودروستي هرام كسامرني مركو تاكسو وجود ببليه مام الغزالي وحوسو وجود بيعقاد أفراد عقبض أفراد كهري من سواه محي وعقبض عوارد اللي يقان وحيابو ببعية بإيمانية مثلا وحوب بقية جناع سيسة خطر كلا وسوي وجهيسة رسول حب بقية فتن إيه مصائب كلي نقول عضو مسؤول يروح هذا الصميم يسوع حنا كرر عنه نقول كنا قاضية وحبعضه سوسوري عقبض داسنا وكسو جد بكرة إلهي قدرت يصير ضي إنه كرر على نقضه وقال كون كان الله على سبحانه وتعالى حبك هذا حمان مايان تاس أيه كسو جد بكرة وإنه قدرت يقضاء آمنه ويحلق قرأ ما كرر عيا ووح كلا عبسيه يخوف كيه عوارض كرر نسكسهار كدي من مركو تاكسو جد به عقبض شناد بشرته الملل إنه داله وقف مركو دي مدد صوت عملك ونفتي وكسو وضع صور شقيه حلقا يبقى نفتي نهداشه وحوقي وصدع وكوي مادو وطريقه كله يراده مركاسو كان واحد رباهي مدين ديبقوا حركيسيه ونقاتيه وحوتيه وديبقوا فكره
هي اللي دونية مركو تاكس وجذبه وأهم جيسه مديس وكرك عيو حكور من سعقبد اللي حد أو كتل مامي شيخه إن تهاي القوادح وحيابها ضاعوعة عزيمة ديسي وقائم كسي عبادة ديسي دين تسي وكم تهاي استوسني ماذا وأمراض القلوب عذر هذا قلبي قاله استوسني ماذا يقف كي نسلح عجب إيو نسلك برئيو إنه أرك إنه أولياء إله وين كم ديهاي وحياب الله متكع تعسنا وحكتش بين كرا عذر كاسنا إنه الله سبحانه وتعالى عظمة ديسا سواء حاضر صدق حقرنا أنت نفتي سواء حاضر إيو وحن وهاستي عبادة أنا إن الله كمان يستي أجرته كدي من الله سبحانه وتعالى ويصبر اللي جه مركو تاكسو جذبه عقبات الشكر وإن مركز السلف كحسوي دين شرين وحن أن معالك السيد سبحانه وتعالى محد كصمين وتا إيمانك إيه توصنانت إيه دينتنا إيه كم تاي وإن الشكر دوي إلهي سبحانه وتعالى سيء شكر نيسا سيء الله سبحانه وتعالى مراتب تشكر معيين سيء حقيقي نيسا وحر وقفك إنه قلبي سكا شكريو وحبني سكا شكريو وخضوعه والله سبحانه وتعالى سبل لقه وعقلك كشكريو والله سبحانه وتعالى كتدبره والنفط كشكريو وكرو قاضه وذاتي سشكر دو أضون إلهي سبحانه وتعالى ونغضو إلهي سبحانه وتعالى أضون أه مركز حق إلهي الصعود مركزنا نتواصل عنه يعني سبر سد الدار منا إلهي سبحانه وتعالى شرعي سنا مصاب وقول لقنا أنت بيش نواحد لنا إن مكفى إذا سنا عمل كنا نسي وضنا هذا وصلى الله وسلم على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. يا رمضان سلام مرحب شعب المسلمين رحب منتظرين دنيا ترحب سدنا صيامنا ما منلع.